مرحبا بكم مرة أخرى على الفي أكاديمي لا شين يوتيوب اللي تلقاو فيها دي ريزومي دو كور تلقاو فيها كوريكسيون ديكزرسيس كوريكسيون دو دوفوار من سيتيام اني دو باز حتى تكشي البكالوريا في بوكو دو ماتيير مات سيونس فيزيك عربية فرونسي أنجلي ايكونومي جيستيون انفورماتيك اي تكنيك ما تنساوش باش تحطوا لا mention j'aime sur les vidéos de les partager avec vos copains et de vous abonner à la chaîne LVA Academy. دونك اليوم في السيري اللي موجودة على لي نومبر كومبلكس دونك جي في اون سيري دو فيديو خاطر نلقى لي نومبر كومبلكس يلزم نحكيو فيه ونحكيو فيه بالكدا واللي يلزم يبدا عندكم سيبور باش تراجعوا بيه للكور وتراجعوا بيه للدوفوارات entre correction d'exercice et surtout résumé du cours. Donc اليوم اخترت باش نخدم لي زيكواسيون كومبلكس اللي هي تصلح للباك سيانتيفيك الكل اللي موجودين في الباك سيونس معناتها سيونس مات informatique et technique, ils vont en avoir besoin. Je mets l'économie aux lettres مرتاحين. فما partie صغرونة على الآخر نتاع 2-3 minutes. Elle est dédiée au bac maths et bac sciences. vu اللي هي تقريبا تكمل الفيديو السابقة اللي حكينا فيها على الفورم trigonométrique والفورم exponentielle. Ensuite, on passe directement aux équations اللي هي pour tous les disciplines اللي حكيت عليهم. Donc باش نبداو ساعة بالpartie اللي هي quand même ça fait partie de l'équation. On va commencer par ce qu'on appelle la racine énième d'un nombre complexe. Bien sûr, احنا نعرفوا الرacine carrée. الرacine carrée الكلكم مطالبين بها بالطبيعة. يلزم نطلعوا الرacine carrée وهاوش نشوفوا كيفاش نطلعوها. فما ce qu'on appelle la racine énième. شنو معناتها؟ معناتها كي يعطيني مثلا z puissance 5 égale un nombre complexe كيفاش نطلع z. Donc باش نبداو اولا كي تبدا ال a هي 1. يعني ce qu'on appelle la racine énième de l'unité. Z puissance n égale 1 si et seulement si zk égale exponentielle i 2 pi sur n, k allant de 0 jusqu'à n-1. باش ناخذ مثال يقول لي طلع لي سوليوشن تاع z puissance 3 égale 1. باش نعمل ال n هي 3 دونك ال n-1 هي 2 يعني ال k هي 0 ولا 1 و 2 يعني عندي 3 سوليوشن. البروميير سوليوشن نعوض ال k ب 0 اللي هي exponentielle i0 1 bien sûr. Deuxième solution نعوض ال k 1 donc exponentielle i 2 pi sur 3. Solution الثانية نعوض ال k الثالثة pardon نعوض ال k 2 donc exponentielle i 4 pi sur 3 puisqu'elle a z puissance 3. هذوما هما solution ونعرفوا نعملوهم بالطبيعة نعرفوا نحسبوهم باش نعمل cos θ plus i sinus θ c'est ça mon exponentielle vu elle est r égale 1 هنايا. Ensuite, plus généralement, si je prends z à la puissance n égale a, ceci équivalent à zk égale r puissance n, exponentielle i θ sur n plus 2 pi sur n, يعني θ plus 2 pi sur n. شنو هي θ وشنو هي ال r؟ ال rn هي الموديول دو a نتاعك. والارجومون نتاع a هي θ. Donc rn هي موديول دو a وargument ou θ هي argument de a. K bien sûr allant de 0 jusqu'à n-1 كيما في الرacine énième de l'unité. توا باش نمشيو les équations du second degré et quand on dit équation du second degré on dit la forme az carré plus bz plus c égale 0 avec a différent de 0 لكن هنا différence ما بين العوامل اللي فاتوا وما بين السنة اللي a و b و c sont des nombres complexe واللي هنا الدلتا ينجم يكون non seulement négatif ينجم يكون un nombre complexe carrément يعني مش دلتا تجيني مثلا كان moins 2 ولا moins 3 نجم دلتا تجيني 5 plus 3 مثلا donc دلتا تنجم تجيني en fonction du nombre complexe i c'est un nombre complexe en fait باهي انا اش عندي تذكروهم هكا القواعد تاع الدوزيام كي قرينا ليكواسيون دو سكوند دوغري ماني نطلع دلتا هي بي او كاري موان 4 سي ما تبدل شيء نحسب دلتا هي بي او كاري موان 4 سي من بعد تتفكروا كي نلقاو دلتا supérieur à 0 strictement عندي دو سوليوشن x prime égale moins b moins racine de delta sur 2a ou x seconde égale moins b plus racine de delta sur 2a هكا ولا واذا كان لقيت دلتا égale 0 عندي solution double x prime égale x seconde égale moins b sur 2a واذا كان لقيت الدلتا نيجاتيف كنا نحطو impossible خاطر فماش ان ريال لكن فما كومبلكس بما انه ولات عندي عدد نيجاتيف نجم عدد او كاري يجيني نيجاتيف moins 1 هي i au carré. Donc qu'est-ce qu'on va faire? On va chercher la racine carrée تاع الدلتا هذيا. الدلتا اللي قلت حسبتها عوضت ال a وال b وال c بالفالور نتاعهم كيما ما نخدم الدوزيام اني
باش نطلع الغاسين كاري دو دلتا بيان سور انا ما نجمش نكتب غاسين هذيا الفورمولا هذيا غاسين كيما هكا نكتبوني عدد نيجاتيف ولا كومبلكس d'une manière générale. Non, il faut jamais l'écrire. Donc qu'est-ce qu'on va faire? On va poser petit delta هو الغاسين نتاع دلتا. Racine تاع grand delta. Petit delta c'est un nombre complexe z et ça s'écrire sous la forme x plus y. شعندي عندي دلتا au carré هذه البتي دلتا au carré هي grand delta. اتفقنا؟ باهي كي نعمل بتي دلتا او كاري شنو هي بتي دلتا او كاري x au carré plus 2i plus y au carré معناتها هي x carré moins y carré plus 2i xy يعني عندي بارتي ريال وبارتي ايماجينير عندنا دو نومبر كومبلكس يكونوا قد معناتها البارتي ريال قد البارتي ريال والبارتي ايماجينير قد البارتي ايماجينير هكا ولا اوكي صاي لقينا حل دونك عندي x كاري موان y كاري هي الريال نتاع الدلتا هذيا وعندي 2xy هي ليماجينير باهي باش نطفي هذه ونرجع هذيا نشوف باش نعمل بها هذه باش تعطيني انديكاسيون واحده باش تقول لي x و y sont de même signe ولا ils sont de signe contraire علاش على خاطر انا اشاك فوا مادام عندي كاري باش نلقى دو سوليوشن واحده نيجاتيف وواحده بوزيتيف اي انا باش باش نلقى زوز في الاكس وزوز في الاي شنو هو ناخذ زوز نيجاتيف ولا زوز بوزيتيف ولا ديك نيجاتيف وديك بوزيتيف ولا ديك بوزيتيف ولا ديك نيجاتيف هاو لي 4 كات فيغور دونك جي besoin de savoir si x et y sont de même signe ولا de signe contraire quel l'imaginaire de delta négatif راهو x و y sont de signe contraire خاطر ما ننساوش اللي x و y راهم sont des réels وكان l'imaginaire positif راهو x و y de même signe يعني يا ناخذهم زوز نيجاتيف يا زوز بوزيتيف اتفقنا باهي اي ولات عندي باقي ايكواسيون واحده ما تكفينيش باش نعمل هنايا فما حاجه هذه اللي باش نزيدها اللي هي بالطبيعه موجوده اللي هي الموديول دو دلتا هي الموديول نتاع دلتا او كاري هكا ولا اللي هي اكس كاري بلس y او كاري دونك وليش عندي سيستيم في زوز دو ايكواسيون ا دو انكونيو كيفاش باش نطلع انا توا الاكس والاي باش نعمل ا موان بي نعمل هذه الا هذه كي نعمل هذه الا هذه تعطيني 2 y كاري هكا ولا ايغال هذه مع هذه معايا يا جماعه دونك باش تولي y au carré هي موديول دو دلتا بلس ريال دو دلتا sur 2 وناخذ البارتي بوزيتيف والبارتي نيجاتيف a au carré égale b donc a égale racine de b ou moins racine de b مع العلم هذايا عدد وهذايا عدد ريال زاد فماش ايفا كي نعمل توا هذه الا هذه باش تولي الاكس باردون كي نعمل عملت معاه قبيله عملت معاه جاتني 2 اكس كاري ولا 2 y كاري كي نجمعهم الزوز باش تعطيني 2 اكس كاري دونك 2 اكس كاري هي راسين موديول دو دلتا بلس ريال دو دلتا sur 2 x كاري هي موديول دو دلتا بلس ريال دو دلتا sur 2 puisque عندي 2 x كاري وكي نعمل ديفيرونس باش تعطيني 2 y كاري 2 y كاري هي موديول دو دلتا moins ريال دو دلتا sur 2 داكوردو ومن بعد ناخذ البوتي دلتا نتاعي نعوض الاكس والاي باللي فالور نتاعهم ان شاء الله في فيديو جايه نعملوا كيفاش نطلعوا الغاسين كاري على خاطر فما دو تيب d'exercices خاصة لجماعة l'info. جماعة l'info d'une manière générale, on ne vous demande pas de déterminer la racine, bien que ce soit dans votre programme. ديما يعطيني كيفاش يعطيني جيت يعطيني exercice يعطيني يقول لي montrer que العدد هذايا au carré égal هاك النتيجة اللي باش نلقاها باش تكون هي الدلتا وعندي دونك بوتي دلتا يكفي اني نحي الكاري غادي نشوفوها في اكزرسيس دو مانيير كونكريت هكاك تفهموا كيفاش نخدموها دونك اون فوا لقيت البوتي دلتا تاو زد بريم هي موان بي موان بوتي دلتا سور 2 ا وزد سكوند هي موان بي بلس بوتي دو دلتا سور 2 ا هما لي سوليوشن دو ليكواسيون او كيما اللي عملناها قبل دونك موان بي موان راسين دو دلتا ولات اسمها بوتي دلتا سور 2 ا و موان بي بلس راسين دو دلتا سور 2 ا هذوما لي سوليوشن يعني هنايا من الاخر ما عادش عندي n'admet pas de solution on aura toujours une solution وكيف كيف وقت اللي دلتا égale 0 السوليوشن نتاعي هي موان بي سور 2 ا سي اون سوليوشن كومبلكس داكور واذا كان دلتا ستريكتومون بوزيتيف دونك موان بي موان راسين دو دلتا سور 2 ا و موان بي بلس راسين دو دلتا سور 2 ا هنايا معناتها تلاحظوا اللي انا عملت
وقت اللي نيجاتيف ولا كومبلكس. عندنا نفس القواعد اللي شفناهم في الدوزيام، اسافوار اذا كان السوليسيون عندها اذا كان ليكواسيون باردون عندها دو سوليسيون زد بريم زد سكوند، السوم نتاعهم هي موان بي سور ا والبرودوي نتاعهم هو سي سور ا avec bien sûr A ou B ou C des complexes dont A est un complexe non nul. Ensuite, kif kif, إذا كان A plus B plus C égale 0, Z prime égale 1, Z seconde égale C sur A. وإذا كان A moins B plus C égale 0, Z prime égale moins 1, ou Z seconde égale moins C sur A. Vous voyez qu'on a toujours le produit هو C sur A. عندي توا les équations اللي أكبر من degré 2 اللي degré n d'une manière générale. وقت اللي تجيني équation de degré n, P de Z égale 0 avec n appartenant à n, شنعمل؟ ناخذ une solution Z0 أو nombre de solutions اللي يمكنني أني نفكك. Donc, si Z0 est une solution de P de Z égale 0, alors P de Z égale Z moins Z0 fois Q de Z avec le degré de Q de Z هو N moins 1. راكم تحسوا كأني نحكي شنوا؟ عايش قالكم كان ناخذوا un petit exemple نفهموا بيه الحكايات هذوما الكل. عاي نشوفوا l'exercice اللي كنت نحكي لكم. Vérifiez que 5 plus 5i au carré égale 50i. Petit b, résoudre dans C l'équation z au carré plus 1 moins 3iz moins 2 moins 14i égale 0. On considère dans C l'équation d'inconnu z suivante, z au cube plus 1 moins 5iz au carré moins 8 plus 16iz plus 4i moins 28 égale E, on va l'appeler E'. Vérifier que 2i est une solution de E'. Petit b, déterminer le nombre complexe b et c tel que, يعني باش نعمل la factorisation, tel que z au cube plus 1 moins 5iz carré, moins 8 plus ziz plus 4i moins 28 égale z moins 2i, الرacine, ريتو الرacine, facteur de z carré plus bz plus c. هوني علاش ما خديتش az carré؟ في العاده ناخذ az carré خاطر هوني عندي z au cube، دونك زيد نحطها ل a ونقعد نلقلق فيها. باهي، الحاجه اللي لازم نفهمها هنايا انه كي باش تجيني ليكواسيون هذه جو في ديتيرميني A, B و C. داكوغ؟ هاي نبدا بالكيستيون الاولى ساعه، والكيستيون الاولى هوني اول توصيه نوصيها لكم، وقت اللي هو يسالك على ان كالكول حط له لي زيتاب دو كالكول، ما تعطيش السوليوشن. انت شوف تو انت في ليكزارسيس عطيك ديجا فيريفيي كو 5 بلس 5 اي او كاري ايكال 50 اي، يعني انت كي تعاود تكتبها له وهو مثلا حاطها لك على 0.5 بوان، هو يحب يعطيك كادو، يحب يعطيهم لك 0.5 بوان، ديجا هاك خرجت من نوت اليميناتوار اللي هي الزيرو. انت علاش tu profites pas du cadeau؟ pourquoi tu l'acceptes pas؟ يعني انت كي تعاود تكتبها لي كيما هاك شنو تنتظر مني باش نعطيك انا في دوفوار؟ باش نعطيك صفر، سي بيان سامبل. ولا حتى في الباب باش نعطيك صفر، خاطر انا قلت لك فيريفيي كو. شو معناتها فيريفيي كو؟ معناتها طبق لي القاعده اللي توصلك ل 50 اي. Donc, à chaque fois qu'on vous demande de vérifier que, de calculer, faites le calcul dans son intégralité. نشوفوا ترى حبيتش نقرا لكم بقيه الاسئله، خلينا نخدموا بشويه بشويه. Donc 5 plus 5i au carré هي 5 au carré moins 50 هكا deux abîmes، ما قعدتش نحط 2 fois 5 fois 5. Donc plus 50i pardon moins 25، ما عرفتش كيفاش ولات moins. Donc plus 50i اللي هي 50i. D'accord؟ هكا مريك. نمشيو للبوتي b. Z au carré plus 1 moins 3iz moins 2 moins 14i égale 0. الA هي 1، الB هي 1 plus 3 moins 3i، والC هي moins 2 moins 14i. دلتا نتاعي هي B au carré moins 4AC. Donc 1 moins 3i au carré moins 4، الA هي 1 donc fois moins 2 moins 14i. باش نعمل ديفلوبمون نتاعي 1 moins 6i plus 3i au carré اللي هي moins 9 moins في الموان باش تعطيني بلوس دونك بلوس 8 بلوس 56i 14 fois 4. نجمع توا عندي moins 9 بلوس 9 باش تجيني 0، باش تجيني الكل في الكل 56 moins 6 اللي هي 50i اللي هي 5 بلوس 5i لو تو au carré. شفتوها البتي دلتا نتاعي هي 5 بلوس 5i. L'équation possède donc deux solutions. Z' égale moins b moins petit delta sur 2a ou moins b plus petit de delta sur 2a. Donc, moins 1 plus 3i, b il y a 1 moins 3i, donc moins b il y a moins 1 plus 3i, moins 5 moins 5i sur 2, on a ça, moins 6 moins 2i sur 2,
نقسم الزوز sur 2 moins 6 sur 2 هي moins 3 و moins 2i sur 2 هي moins i وزيد سكوند هي moins 1 plus 3i plus 5 plus 5i باش تعطيني 4 plus 8i sur 2 4 sur 2 هي 2 و 8 sur 2 هي 4 donc 2 plus 4i S dans C c'est moins 3 moins i 2 plus 4i وفي خديت نوتي واموري واضحه نمشيو توا للدوزيام كيستيون عطاني ليكواسيون دو troisième degré donc باش نعوض قال لي vérifier que 2i est une solution قولي نفس الرمارك ما تعوضليش 2i وتحط لي ديريكت ايغال 0 هو قال لك فيريفي هذه 0.5 اخرى كادو عام 1 بوان هذوما ما عملنا حتى شيء وهذوما جاونا عرفت حطوهم لنا على بلاتو وقالوا لنا بجاه ربي خذوا النوت بجاه ربي دونك بروفيتي نعرف اللي نتوما تعرفوا تحسبوا هذه تقارير محسوبه في البرويون ومن بعد تكتب لي هذه وتحط لي ايغال 0 عليه tu perds des notes inutilement هكاكا معناتها gratuitement gratos تعطي فيهم دونك عوضت الاي عوضت باردون الزد ب 2i 2i au cube plus 1 moins 5i fois 2i au carré moins 8 plus 16i facteur de 2i plus 4i moins 8 وهذه لازم تكتبوها وهوني نجم نحرق مثلا ليتاب هذيا نجم نكتب ديريكت هكا دونك باش تعطيني moins 8i هذيا 2i au cube ensuite احسب 2i au carré اللي هي moins 4 donc moins 4 facteur de 1 moins 5i ensuite حطيت moins 2i facteur de 8 plus 16i معناتها نظمتها الحسبه باش كي نعمل ديفلوبمون يجيني ساهل وهنيا مثلا اكزرسيس كيما هكا ماكش مستحق في الباك باش تخدم في البرويون اخدم ديريكتومون في النظافه وهكا لي زيتاب حطهم الكل وانت هكاك امورك مريقله دونك moins 8i باش نعمل ديفلوبمون moins 4 plus 20i moins 16i plus 32 plus 4i moins 28 ريت ما حطيتش moins 2i fois 16i اللي هي moins 32i au carré directement حطيتها plus 32 qui est égal à moins 8i moins 4 plus 4i plus 4i plus 4 donc directement je peux passer à 0 واضح 4 moins 4 8i 8i donc 2i est une solution de E'. Qui نلقى 2i est une solution de E'. Je peux écrire z moins 2i facteur de z au carré plus bz plus c هي هذه الكل donc باش نعمل الديفلوبمون pardon je vais avoir z au cube هايكا شوش عندي الكاري تعودوا انكم تعملوها في صح الفاز هذيا عندي b z au carré ريتوها و moins 2i z au carré حطيتها ديريكتومون plus b moins 2i facteur de z au carré نمشيو للزد تو z عندي cz هايكا ريتوها وعندي moins 2i fois bz يعني moins 2i fois bz اللي هي plus شفتوا plus كيفاش ضاعت لي plus z facteur z plus c moins 2ib fois z وفي الاخر عندي moins 2i c donc moins 2i c باش نعمل ايدنتيفيكاسيون توا وهeureusement مكتوبين بحذا بعضهم قراب لبعضهم دونك اش عندي b moins 2i هي 1 moins 5i هكا كتبتها عندي c moins 2ib هي 8 plus 16i وعندي moins 2ic هي 4i moins 28 معايا ناس كل en principe خدمتوها انتم باهي شفتوا هذه جوست باش نخليها موان دو فيريفيكاسيون ديم هذه كلها فيها بي وهذه كلها فيها سي نحسب من الاولى ومن الاخر وهذه جو فيريفي اللي انا لقيت لي سوليوشن صحاح باش تعطيني عندي بي موان 2 زي ايكال 1 موان 5 اي نهز 2 زي من غادي باش تعطيني 1 موان 5 اي بلس 2 زي اللي هي 1 موان 3 زي الثانيه باش تعطيني سي ايكال 4 اي موان 28 الكلها سور موان 2 زي 4 اي سور موان 2 زي عندي اي واي باش يطيروا 4 sur 2 هي 2 دونك موان 2 الكل في الكل وهذه عندي موان موان باش تولي بلس و 28 sur 2 هي 14 14 sur i باش نضرب هوني في الاي وهوني في الاي دونك باش تعطيني 14 i sur i au carré اللي هي موان 14 i دونك c égale موان 2 موان 14 i و b هي 1 موان 3 i d'ailleurs كي تعوضوها هنايا باش تلقاو موان 2 موان 14 i موان 2 i facteur de 1 موان 3 i كي تحسب تلقاها موان 8 موان 16 اي الاي تفسخت لي مع الفلاش d'où on a bien z au cube plus 1 moins 5i z au carré moins 8 plus 16i z plus 4i moins 28 égale z moins 2i facteur de z au carré plus 1 moins 3i z moins 2 moins 14i وعندي برودوي qui est égal à 0 هوني جات احلى بارتي واشب بارتي ونفترضوا انت في الباك باغ اكزومبل
عطاها لك هذايا وانت ما لقيتهاش بالايدنتيفيكاسيون بيان سور تخدم الكيستيون هذه خاطر هذه نوتها وحدها ناخذ نوت على هذه دونك هذه ايكال زيرو وهذه ايكال زيرو هذه مش خدمناها في اول كيستيون عطاتني موان 3 موان زي وعطاتني 2 بلس 4 اي دونك لي سوليسيون نتاعي اس دون سي هي 2 زي اللي جات من هوني و 2 بلس 4 اي وموان 3 موان زي اللي جاوني من الثانيه اي لو تور اي جوي باش نرجع توا ساعه نقرا الكيستيون تاع دوزيام en déduire les solutions. On considère, troisième question, on considère les points A d'affixe de Z, B d'affixe moins 3 moins Z, et C d'affixe 2 plus 4i. بالطبيعة كي باش يعطيني كيستيون في نفس l'exercice les points اللي باش يعطيهم لي les affixes باش يكونوا les solutions راهو اوتوماتيكمون من غير ما تخمم معناتها مازال ما جاش الكا اللي ما جاوش سوليسيون لحد الان في لي زيكزامان اللي جاو دونك انا باش نلقى ينجموا ما يكونوش الكل نجم مثلا ليكواسيون عندها 3 سوليسيون وانا خديت كان زوز اما لازم باش يكونوا ماك لي سوليسيون هذوك اول كيستيون مونطري كو لي بوين A, B et C sont alignés. بعد à tout point M du plan d'affixe Z on associe le point M' d'affixe Z' tel que وعطاني Z'. Z' هي moins 3 demi Z plus 5i. Montrer, question cadeau Z هذيا. Montrer que Z' moins ZA égale moins 3 demi Z moins ZA. En déduire que si M appartient à BC, alors M' appartient aussi à BC. باهي نبداو بهذايا الينيي كادو زاد هذايا من السماء علاش كادو على خاطر نعرف اللي لو بوين يكونوا الينيي معناتها لي فيكتور سون كولينيير يعني ا بي و ا سي سون كولينيير عندي لي زافيكس il suffit باش نطلع لافيكس دو ا بي لافيكس دو ا سي ونوري اللي هما كولينيير انا نمشيو نشوفو دايوغ تنجموا من غير ما تخدموا باللافيكس نجموا تردوهم كوردوني اللي متعودين تخدموا فيها من دوزيام اني دونك qu'est-ce qu'on va faire ici عندي ZAB هي ZB moins ZA اللي هي moins 3 moins Z moins 2Z اللي هي moins 3 moins 3Z عندي ZAC هي ZC moins ZA اللي هي 2 plus 4I moins 2Z qui est égal à 2 plus 2Z عندي moins 3 moins 3Z باش نحط moins 3 demi en facteur باش تعطيني 2 plus 2Z ولاتشي ZAB هي moins 3 demi ZAC collinéaire ولا مش collinéaire bien sûr collinéaire Donc, j'en déduis que A, B et C sont alignés. كيما قلت لكم تنجموا تحبوا لا فاسيليتي نتاع لي سوفينير نتاعكم نتاع دوزيام اني اللي خدمتوا عليها برشا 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 طلعوا لي كوردوني وعمل ديتيرمينون هكاك تبدا مرتاح داكوغ والا نعمل زد ا بي سور زد ا سي نبقى غيال نقول اللي هما كولينيير داكوغ توا باش نمشيو ام d'affixe Z, on lui associe un prime d'affixe Z', tel que Z' égale moins 3 demi Z plus 5i. باش نعمل Z' moins ZA. ZA تتفكروها 2i donc moins 3 demi Z plus 5i moins 2i اللي هي moins 3 demi Z plus 3i اللي هي moins 3 demi Z facteur de moins 2i وهذه هي Z moins ZA. AM' égale moins 3 demi AM تفكركم بالأخرين les autres vecteurs. M', c'est donc l'image de M par l'homothétie de centre A et de rapport moins 3 demi. تتفكروا l'homothétie AM' égale K fois AM. هكا ولا؟ M appartient à BC. شنو معناتها M appartient à BC؟ معناتها l'image نتاعها appartient à l'image de BC. أي برا باش نطلع l'image de BC. l'image de BC هي elle-même. علاش elle-même؟ خاطر A و B و C وريناهم في سؤال سابق اللي هما alignés. وقت اللي le centre de l'homothétie appartient à une droite, bien sûr, l'image de la droite c'est elle-même. Donc, M' appartient à BC. ما تنساوش القواعد نتاع l'homothétie ونتاع الترانزلاسيون اللي شفتوهم في deuxième année و leur rotation اللي شفتوها في troisième année. Vous allez en avoir besoin. D'accord? هكا وصلنا لآخر الفيديو. نقول لكم ميرسي pour l'attention que vous avez portée à cette vidéo. J'espère qu'elle vous a plu. Mettez la mention j'aime si elle vous a plu. Mettez des commentaires. J'ai besoin de vos commentaires pour évoluer. À chaque fois, اللي واحد يعمل لي commentaire et نحسن الفيديو اللي من بعد automatiquement. Sinon, الفيديو هذيا et beaucoup d'autres vidéos تلقاهم على chaîne YouTube Elvia Academy.
لي سيري الريزومي نتاع الدرس هذا بكله من اوله لاخره تلقاوه على نوتر سيت نوتر بلاتفورم www.lva-academy-du6.com. Les solutions des séries sont pour les abonnés de la LVA Academy. D'ici là, d'ici la prochaine vidéo, je vous dis à très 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 bientôt. Bye.